मोगे जी मार خبر نه چار. سامهون تنبو لڳا بيٺا آهن ڀائو. خير ته الائي شادي آ الائي پرڻو آ الائي طوهر آ. اهي اندر وينداسين ته خبر لڳندي نه. مون کي به بک ڏاڍو ستايو آ. ڪلهوڪو مان بک ۾ وتو آن. رات مان خواب ڏٺا ته مان زردا کائيندم پلاء کائيندم. موڳا ان تنبن جي اندر وڃ، وڃي ڏس اتان جو ماحول. کاڌو پيتو نه هيو نه ماڻهو هيا. سلام ڪئين بس نڪتو ايندم مان. دلجاء ڪرو وڃون ٿا اندر. وودا هيڏي ڪاڏي ڀليو بيٺو آن دا؟ يار اسان کي ٻڌايائون ته هتي استاد طاهر راڄڙي جي شادي توهار آ. ها. اسان آياسي استاد طاهر جي شادي تي. ها. ڏٺوسي ته اسان جو موڳو صاحب به اتي موجود هيو. ها مون کي سڃاڻي ٿو پر هي هاڻي مان تنبو ڏسي ورتا مان چيو لڳي ٿو ته متان کاڌو پيتو هلندو پيو هجي واقعي شادي آ. واقعي شادي آ واقعي شادي آ. يار پوء مان کي ڪانڍ ڪون ڏنائون لڳي ٿو ته وسري ويا هوندا. موڳو زنده باد آ. پوء ائين وڃان کاوان. ويهو ويهو اندر تان کايو موڳو. کائڻ ڏيندا مون کي ماني ڏيندا. ڏيندا ڏيندا. اندر کٽان پيون هونديون وڃي ڪري ويهي رهندم ٻوٽيون کائيندم. جي جي ٺيڪ. تنبن واري طرف ته مان هليو آيو آهيان. ڏسون اندر جهاتي پايان. همراهه ته مان کي ٻڌايو ته شادي هلي ٿي. وري به مان دلجاء ڪندم، پڪ ڪندم، پوء وري خبر لڳندي. ڀائو ڏيو خبر، هتي شادي هلي ٿي ڇا؟ ها شادي هلي ٿي. يار مان به ٽن ڏينهن کان بکو هيم. اڇا. مان چيو تنبو ڏٺم، مان چيو متان شادي هلندي پئي هجي. اندر وڃ اندر وڃ ماني ملندئي. نه يار ائين نه ويندم، مان دلجاء ڪران. ڏسان، ڪاڻي اک ڪري ڏسندم تنبو کان ته پوء مون کي پڪ ٿيندي پوء هليو ويندم. ها هتون جهاتي هڻ هتون تنبو کان جهاتي ائين نه جي وري منهنجا دون پيا ڪٽجن. واء ڪرسيون لڳيون پيون آهن. آها ماڻهو کائي پي هليا ويا آهن. ڪجهه کائن ٿا. پوء مان هن تنبو ۾ گهران. ها موڳي جي مار خبر نه چار. تنبو وارا ڇڏين ڪونه پيا. اوپرو ماڻهو ڏسي ڪري تنبو واري ڪنايت جي هيٺان مان سرڪي آيو آهيان. اها ٻاڪرو گوشت يار کائي حالي ڊرو ڪران مان پيٽ ڀرجي وڃي نه مانجو ته پوء مان هتان اٿندم حالي ائين اٿڻ واري ڪندم ئي ڪون. ڌيڙ پئي سڌو ته کا بسم الله ڪيائي. اوئي وٺ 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 پڙهيائي وٺ وٺ جهل وزن ٻوٽيون نيڙي کان وڃن ئي ڪون ٿيون اندر يار ڇا ڪران. ها يار پاڻي پاڻي. گرا نيڙي کان اندر وڃي ڪون ٿو. الائي ڪهڙا ڪهڙا مثال وڌا اٿن. ابي سالي. خبر نٿي لڳي اڄڪلهه جي مثالن جي. هي ڏسو دوستو. هتان وري نڪرندم ڪيئن سائين. مٿان ڳل کڻو ئي ڪونهي تنبو کي. اڙي ها ها جو ٻيو ٻيو جو ڪونهي. ها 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 جو. يار ائين نه ڪر ٻيلي مون کي ماني کائڻ ڏي. ها تون به کا. ميائو ميائو جو مان ڇا چريو آهيان ها ها. ماني کا نه ڀائو صلاح ٿي. مان فل. ها چلو ٺهيو. ان جي حصي به ماني مان پاڻ کايان ٿو. ها ها. ٻڌاء دا ڪهڙي ٻجهارت آ؟ ادا ٻجهارت اها آهي ته ماڻهن کي لڪڙي ڪونهي. ماڻهن کي لڪڙي ڪونهي. ول آئي آ. ول ناهي. ول ناهي. پوء يار اها ٻجهارت نه ڀڳي. هڪ گلاس آ. ها. اهو خالي آ هڪڙي ۾ کير آ هڪڙو خالي هڪڙي ۾ پاڻي. نه ايندو ته پوء وري ٻيو چائو روز هڪڙو واڻا ٻاري مار کائيندو آ. روز واڻ مار کائيندو آ يعني کي ڪٽبو آ. ڪٽبو آ. ننڍن ننڍن ٻارن کان پادر کائي ٿو. اهو ڪهڙو آ؟ يار اهو ڪهڙو واڻ ٿي سگهي ٿو. ڪهڙو پاسو وٺي وڃان. پوئين سائيڊ ڏانهن وڃان ٿو. ڇوڪرن کان ڀڄي ويندم جيڪر وڏن پڪڙو ته پوء وري ٽڪڻ دون ئي دون ڪٽي ويندا. آها پ پ پ پ پ پ پ پ پ هوريان. مان دول هتي سکڻ آيو آهيان. استاد منهنجو الائي ڪاڏي گم ٿي ويو آهي. منهنجي ڳچي ۾ وجهي ويو آهي دول. وڏو وزني آهي دول ڀائو. هاڻي ڪيئن ڪران؟ ٿورو ٿورو وڄائي ڏسان. وائو! آه! دول به ويل ڪيو آ. ائين نه جي منهنجي ٽڪڻ تي اچي دول وڄائي. پ پ پ پ پ پ پ پ هويا! دول وڄائيندو مون کي ميڪون به ڪڏهن سکائو نه دول وڄائڻ. تابعدار سين نوڪر سان. تقريبن گهڻي ڏينهن لڳسن ميڪون سکڻ اچ. ذهن the ڳالهه سين تسان جو ذهن اپنا تازه هوي جا فريش هوي ته والا انشاءالله. جلدي سک ويس. واقعي واقعي دول ڪٿي چاگن. دول پي ڇا. دول پي ڪٿي دول ته ڏکاو نه پتا لڳي. دول پي انگلينڊ. ها دول ڏي جلو اي اي واه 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 ٿوڙا ئي ٿئي وڄا. جيڪو نه ميڪو فري اچ سکي جو جيڪڏهن هوشيار ٿي وڃان. تساڏا يعني ڪه سنڌ دا ماحول هي نا. ها. ها اساڏا اتي سرائيڪي دا ٻيا ماحول هي. ها. تيري هٿ جو شاڪر آ گئي ڀاوي ات نچوا ڀاوي ات نچوا. واه سائين واه ات نچوا ڀاوي ات نچوا اسان ته گلي. جيڪر تساڏي هٿ وچ اسان آ گيون. ها اسان آ گيون. اسان تسا جٿي نچوا سگدو. موڳي جي مار نه خبر نه چار. ها موڳي جي مار خبر نه چار. 哎呦我的妈！